فارس تزينا إثيوبيا بقرن أفريقيا زلوا جيو استراتيجيكا وقمنا سمعنتنا بسرعة سرتنا مسراز توادد إصلاحات دحنت كم زدلي تقليصو وجل حوحات مس شعبية بمتمار كيناتنا مقفات مدلو ناقبر مقانو تحبيرو وصاي إيران كاب حزين الدحر أي كتنبرنيا كبلو بريزيدنت دونالد ترامب باتنكيهو عزو سلامتنا دي سابا كابز مدبرو ستوديو ETV بصحكم كبرات تقتاتلتي نلوم علة سنبت عسران حادن سنة كل تشحن عصر شعاتنا عم تمرت قطر ساعات شعاتنا بخوم زحرنا يوم مع دزينا ETV تقنيا حزنا لكم كريمنا لنا مزيناتات جيتات شعالهم مساكم كسان حسنا يمكتال نكون لكم تمنيتنايو فلما حصرت زيناتات دليت حبريتا هزبي مملا حبريتا مزمان زبنا وداتا متكامني قبا كبلا منستر قلقالوت كومونيكيشن منقسي ناتال ملسا قليسان حبراو مدرخ ركب هزبن عودة كالات قلقالوت كومونيكيشن منقس فيدرال انت ساليتوم تن منستر ابتي وان كمزوال اوتي مدرخ بتكالاو كفتتات تبصحنت حبريتا بعمقوت بمزتاين هنزتي حسابات بملواتن غصلتي عوتات سراحتي استراتيجيكاوي اتاوتن مئكاب زعلم كمزخنا حبيران أبتم تكالات زلو قلطافة فسد حبريتا تبصحنتن زبناو ديجيتال سرعات مردان مزمان كم زقبا بمقلاز تعودي نخعوات مرار حانسو ميان ركب هزبن كومونيكيشنن حلافنتون باقباو كواسو يقبايلن هزبي بساينساو مقديز مراح وانو زطلبون حقين نتوز ترقاقصن حبريتا يدلي يوزبلاتن منستر نزيد مام عودي كومونيكيشن حقراو حبريتا بزقبا بمتنتانن بمودابن تبصحي كقبر كم زقبا التحساسيبان وجلح وحاتا بكل التقراي ناكايدو زركب اسقدادو تهدرو ململان بيت مخري كل المتاسو سودو سقمتن نوعلي بريتوريا متحاسو حبرة أوروبا بإثيوبيا فليتو تي حبرة وزوصو مجلسي وجلح وحات نوع البريتوريا زلا وقونس إدو مبالنات حاسة مخانو فليتو وجلح وحات تكبارات تفات نافذ من مخانو زحبرت حبرة أبسمين إثيوبيا سلام من مرقا نممصا بمرحنة حبرة أفريكا نزتقبر سعري الدرادار نت ملو بملو كم زدقفار رقاقيسوم أمريكا بالعليا مرار حتاتن ناي كربا سدران تيقو جل ناي فيزا قدام قبارام زذكريوم إثيوبيا بقرن أفريقيا زلوام جيو استراتيجيكاو ومنان تسمعنتنا بصنع سرتنا مسرات زتوادد من محدار دحنت دوبن اير بورتن مسعبا مرات زيبلو قداي مخانو امباسادر ريدوان حسين افليطوم إثيوبيا مسكور بابتي هاقرات زلوا صفحة دوب لعلي 5,000 كيلومتر مخانو نسرحتي دحنت فلويت امتا يدليلهم زي وان زلبو سرعات تكنولوجيا من محدار ايربورتن دوبن وشت مكتات زخ البروغرام ترانسفورميشن من محدار ايربورتن دوبن مدرخ متاخخ بإتاوتات اب كتما دي سابام تساليتم زي بروغراما بسرعه كوزصر دوب زرايو كفتتات بمملا امونغو استفلاليو تكالات دحنت زحشه مودادن كلطافن كهلو زعلم مخانو تحبيروم ابتي مدرخ حلف سرعه تكالات فيدرال رئيس محدارات كللاتن كنتيباتاتن كالو زملكتم مداركتي اكالاتن كم زرخبو ريبورترنا سامسون قدلو صبصيبو مكتال ما دزينا يتبي تقريناكم تركوا كبرات تقداتل تمارسكم سلت كتاتلونا مسكنكم حزون مسانا صنحوا بزرزرنا بزحرنا يوم زيناتات كنسجرنا دحر وجلح وحات بزي سلطان منبار زي المخانو تحبيروم تي وجلمس شعبيا بمتمار كوينات مخفات مدلاونا قبرنتخون نزي كحجزو أقدادي قفاوت صدرنا قبريوم
ህዝብ ትግራይ መገዲ ዕብዳን ሕወሓትና ተቃውሞ እንትኾን መብዛሕትኦም እውን ነቲ ክልል ለቂቆም እናወፁ ምዃኖም ተሓቢሩ ንፀብፀብ ወንዶ ሰናፈወርቅ ዳሃብያስን ጉጅለ ሕወሓት ካብ ዘበን ዕጥቁ ጀሚሩ ንልዕሊ 4 ዓመታት ኣብ ዝነበረሉ ጉዕዞ ስልጣን ከም ሕልው ህልውና ገይሩ ክርኢ ፀኒሑ እዩ ብኣረኣያት ጉጅለ ኣብ ስልጣን ምጽናሕን ህልውና ትትካል ተተሓሓስቲ ብምዃኖም ካብ ማእኸል ሓይሊ ምውፃእ ገይሩ ይቆፅሮ ኣመኻሪ ቀዳማይ ሚኒስተር ጉዳያት ምብራቅ ኣፍሪካ ኣይተ ጌታቸው ረዳ ሕወሓት ብዘይ ስልጣን መንበር ዘይኽእል ምስ ዓርሱ ብፍቅሪ ዝወደቀ እዩ ክብሉ ይገልጽዎ TPLF ከስልጣን ውጪ መኖር የማይችል TPLF ካብ ስልጣን ወፃእ መንባር ዘይኽእል ኣመራርሓ እዩ ዘለዎ ኣብ ሓደ እዋን በዝሐ ወሓደ ሓሳባት ዝመስሉ ነገራት ኣሪቡ ምንቅስቃስ ምኻሉ ዳቬንቺ ምስ ናይ ባዕሉ ስእሊ ብፍቅሪ ወዲቑ ከም ዝበሃል TPLF እውን ምስ ዓርሱ እዩ ዝነበር ዘይተለወጠ ታክቲክ ብምጥቃም 5 ሚልዮን ህዝቢ እናመራሕኻ ብድሑር ታክቲክ 120 ሚልዮን ህዝቢ ንምስዓር ምሕሳብ ጌጋ እዩ ኣብዚ ሕዚ እዋን ልዕሊ ኩሉ ግዜ ብህዝቢ ትግራይ ዝተጸልአ ጉጅለ ሕወሓት ካብ ሻዕብያ ዝቀድሑ ኣገዳዲ ውትድርና ብዝኸፍአ መልክዕ ኣብ ትግራይ ትግብረሎ በዚህ ደረጃ TPLF ትግራይ ውስጥ ተጠልቶ የሚያውቅበት ጊዜ የለም TPLF በዚህ ደረጃ እዚ ኣብ ትግራይ ዝተጸለለ እዋን የለን ኤርትራ ምግፋፍ ኣገዲድካ ናብ ካምፕ ምእታው ንዝኾነ ከባቢዮም ናጓየዩ ናመልመሉ ዝነበሩሉ ግዜ የለን እዚ ሻዕብያ እውን ኣማሓይሽዎ እዩ TPLF ካብ ኣብያተ ክርስቲያናት ከይቀረየ ናመልመለ እዩ ንደርጊ ብሓይሊ መናእሰይ ብምምልማሉ እዩ ወዲቑ ኢሉ ዝኣምን TPLF ባዕሉ መሊሱ ንመንእሰይ ትግራይ ብሓይሊ ናብ ኩናት ክእቱ ኣይኽእልን ነዚ እውን በብመዓልቱ ብእግሪ ኾነ ብመኪና ካብቲ ከባቢ መንእሰይ ይወፅእ ዘሎ ኣብ ከምዚ ኩነታት ዝርከብ ድሕር ጉጅለ ሕወሓት ኣብ ውሽጢ ዓድን ወፃእን ምስ ዝርከብ ሓይልታት ጥፍኣት ተጣሚሩ ዓርሱ ንምድሓን እናሰርሐ ይርከብ እዚ ጽምዶ እናበሉ ዝፅውዕዎ ጥምረት ነቶም ጉጅለ ጥፍኣት ሒዙ ዝመጽ እዩ እንድናለን በሚል የተጀመረ እንቅስቃሴ ነው ክንድሕኒና ብዝብል ዝተጀመረ ምንቅስቃስ እዩ ግን ክድሕኑ ድዮም ወይስ ክጠፉ ንቐጻሊ ዝረአ እዩ ሓደ ኣብነት ኣሎ ሓድነት ሓይሊ ዝኾን ናይ ሓባር እምነትን መትከልን እንትህሉ እዩ ንኣብነት ኣብ መንደዲ ሓዊ ዘሎ ፈሓም ቀልጢፉ እዩ ናብ ሓሙኽቲ ዝቕየር ምክንያቱ ቁሩብ ተዝረሓሓቑ ምፀንሑ ግን እዚ ከም ዘይዋፅኦም እናፈለጡ እዮም ዝኸዱ ተጻማድ ሕወሓት ኮይኑ ዝመጸ መንግስቲ ሻዕብያ እውን ምስ ሕወሓት ዘለዎ ርክብ ማንታ መልክዕ ዘለዎ እዩ ክልቲኦም አባላት ብምጽራር ላዕለዋይ ብምዃን አሻጥር ከአልሙ ዝጸንሑ እዮም ነይሮም የጋራ ዓላማ አለን ባሉበት ሰዓት ተባብሮ ይሰራሉ አንዱ የዛኛውን ናይ ሓባር ዓላማ አለና እንትብሉ ተሓባቢሮም ይሰርሑ እቲ ሓደ ናይ ትኻል ዓላማ ንምጽራር እንትምክሩ ናብ ጎንጽያቱ ብሓፈሻ ኣብ መርሆ ዘይተመርኮዘ ርክብ ነይሩ ብምዃኑ ርክቦም ኣብ ግዝያዊ ዋዒ ዝተመስረተ እዩ ናይዞም ክልተ ጸረ ኢትዮጵያ ሓይልታት ኣብ ምድኻም ኢትዮጵያ ዝተመስረተ እዩ ብፍላይ መንግስቲ ኤርትራ ንኢትዮጵያ ምድኻም መሰረት ህልውንኡ ገይሩ ጸኒሑ እዩ መብዛሕትኡ ህዝቢ ትግራይ መንገዲ ዕብዳን ሕወሓት ኣይቕበልን ዝበሉ ኣይተ ጌታቸው ረዳ መንግስቲ ፌደራል ሕቶት ህዝቢ ምምላሱ ክቕጽል ይግባእ ኢሎም TPLF በመቶ ሺህ ይበለው በ200 ሺህ TPLF ካብ 100,000 ኾነ 200,000 ዝቁጸር ኣባል ኣካል ናይ ዕብደት ኣተሓሳስባ እዩ ኢለ ኣያምንን ኣካል ናይቲ ዕብደት ብዘይ ምዃነ መንገዲ ሰላም ዝመረጽኩ ኣድሕነና ሕዚ ተዘይፈሪምካ ክንጠፊና ዝበሉ ሰባት ሕዚ ውዕሊ ፕሪቶርያ ብዘይ ኣግባቢ ተፈሪሙ ይብሉ ህዝቢ ትግራይ ኣካል ኢትዮጵያን መንግስቲ እውን በቲ ብርክንሱ ጠመተ ዝህበሉ ህዝቢ ትግራይ ዝግብኦ ነገር ክረክብ ይግባእ ዝብል መልእኽቲ ብተግባር ንሕልፍ ነርና ምክንያቱ ምስ እዚኦም ክጠፍእ ዝደሊ የለን ብመሰረት ስምምዕነት ፕሪቶርያ ኩናት ሰሜን ዕልባት ረኺቡ ሃዋህው ሰላም ምትንፋስ ዝኽኣለ ህዝቢ ትግራይ ዳግማይ ናብ ጎንፂ ክኣትወ ይደልን ሕወሓትን መጻምዱን ዝሓስብዎ ዘለው መንገዲ ጥፍኣት ነቲ ህዝቢ ዝምልከት ኣይኮነን ኣብዚ ዞባ ሉዓላውነት ጂኦፖለቲካ ኢትዮጵያ ኣብ ስጋኣት ዘእተዎም ጸላእቲ ሕቶ ህልውና ኢትዮጵያን ዝኾነ ጉዳይ ሕቶ በሪ ባሕሪን ከይዕወት እናሰርሑ ከም ዝርከቡ ተሓቢሩ ኢትዮጵያ በሪ ባሕሪን ምርካብ ትገብሮ ጻዕሪ ብልጽግናን ምልማዕን 130 ሚልዮን ዜጋታት ዘረጋግጽ ምዃኑ ተሓቢሩ ነጻነት ፍቅሩን ዘወደድቱ ጸብጻብ ሙሉ ብርሃን ግርማይ
لعل 3 ዓመታት ንዝኾን እዋን ኢትዮጵያ ዝተኣሰረትሉ ቤት ማእሰርቲ ማይ በመስባር ኣብ ዞባ በራኸ ንምውፃእ ታሪካዊ መሰል በሪ ባሕሪ ንምርጋጽ ብግልጺ ብምልዓላ ድቃስ ዝኸልኦም ታሪካዊ ጸላእትን ተላእኽቲ ውሽጢ ሰንሰለት ሽራሕ ሓዲሶም ንኽልዓሉ ገይርዎም እዩ። እዚ ሕቶ ህልውና 130 ሚልዮን ዜጋታት ዝኾነ በሪ ባሕሪ መክሰብ ፖለቲካ ሓደ ጉጅለ ገይሮም ንምንኣስን መረብ ተረኻሕሶ ዝዘርግሑ ልሳነ ባንዳ ዘመና መርዚ ፋይናንስ ብኣዳም ብምስታይ ኣብ መገዛ ወገኖም ሓዊ ምጥርጣር ይውልዕ ከም ዘሎ ፕሬዚደንት ዩኒቨርሲቲ ስቴት ኦሮሚያን አባል ቤት ምክር ቤት ወከልተ ህዝቢ ገረመ ሁሉ ቀይ ገልጹ የሻዕቢያ አሽከር ሆኖ የግብጽንም ህዳሴ ግድብን ሲቃወሙ ግብጽን ሲደግፉ ኢትዮጵያ ቀይ ባህርን ሕዝውን አሽከር ሻዕቢያ ግብጽ ኮይኖም ግድብ ህዳሴ ዝቃወሙ ኢትዮጵያ በር ባህሪ ከይትረክብ ንምግባር ዝሰርሑ አካላት አለው ኢትዮጵያ ተሰርሖም ዲፕሎማሲያዊ ስራሕትታት ዘናአሱ ኢትዮጵያን ጎረቤት ሀገራት ክትወርር ያናበሉ ፕሮፓጋንዳ ዘጋፍሑ መትከሎም እንታይ ከም ዝኾነ ዘይፍለጥ በትውልድ ኢትዮጵያውያን ዝኾኑ አካላት ብውልቀይ በጣዕሚዮም ዝሕዝኑኒ መልኩዑን ሽሙና ቀያይረ ሎምውን ሀገር ከፍርስ ዝብል ጽምዶ መግለጺኡ ምድንጋር ምዃኑ ድማ ሚኒስተር አማኻሪ ቀዳማይ ሚኒስተር ጉዳይ ምብራቅ አፍሪካ ዝኾኑ አይተ ጌታቸው ረዳ ይገልጹ ፕሪቶሪያ በመፈረሙ ምክንያት የመጀመሪያው ቁጣ የፕሬዝዳንት ኢሳያስ ነበር ቃሉ ተኾሊፍና ነው የሚለው ስምምዕነት ፕሪቶሪያ በመፈራሙ ቀዳማይ ዝተሰምዐ ተቃውሞ ካብ ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ እዩ እቲ ቃል ተኾሊፍና ይዝብል ነይሩ ምክንያቱ ንጉጅለ ሕወሓት ምጥፋእ ብዘይ ምኽኣሉ እዩ እዚ ድማ ከም ትርእይዎ ጉጅለ ሕወሓት ምስ ኢሳያስ ይሰርሕ ዘሎ ኢሳያስ ከይለፍዐ ዕላምኡ ናይ ምዕዋት ነዊሕ ልምዲ ስለ ዘለዎ ሕዚ እውን ዝፀርሉ ኣለዉ እዮም ፋኖ ሸኔ ሕወሓት ተጠቂሙ እዩ ንኢትዮጵያ ንምርባሽ ዝፍትን ዘሎ ጫፍ ሽርሒ እዚ ሰንሰለት ሀገር ክሳብ መፍራስ ዝበጽሕ ምዃኑ ድማ አይተገረመው ሁሉ ቀይ ገልጹ በኢትዮጵያ ጫካውንትን ይያልክ ህዝቡ መቆሚያና መቀመጫ ያሳጣ ኣብ ጫካ ኢትዮጵያ ተሓቢዩ ሰላም ምዝራግ ፖለቲካ ኢትዮጵያ ንኸይረጋጋን ብዘተ ጸገምና ንኸይንፈትሕ ምግባር ጀግነት ስለ ዘይኮነ ጀግና ኣይባሃልን እዩ ንሳቶም ዘይተረድእዎ ዘይካሓድ ዘይቀየር ሓቂ ኣሎ ኢትዮጵያውያን ልቦም ተዝምርመረ ገጾም ተዝኸፈት ንባንዳነት ቦታ ይብሎምን መለለዮም ሓርበኝነት ናጽነቶም ድማ ሉዓላውነት ምዃኑ ድማ አባይ ተወከልቲ ህዝቢ አባል ቋሚ ኮሚቴን ርክብ ወጻኢ ዝኾኑ ጆን አሕመድ አባ ሚልኪ ገልጹ ባዳ የኢትዮጵያ ማጸን ያልወለደው ነው ባዕድ ነው የኢትዮጵያ ባዕዳዊ አካል ማህፀን ኢትዮጵያ ዘይወለደ እዩ ባዕዲ እዩ ረብሓ ኢትዮጵያ ሰላም ዝኸለ እዩ ለውጢ ኢትዮጵያ ዝርብሾ እዩ ላዕላውነት ኢትዮጵያ ምድፋር ዝፍትን ነዚ ንምዕዋት ድማ ለይትን ቀትርን ዝሰርሕ ኃይሊ ወጻኢ ሕዝቢ ዘሎ ጭቡጥ ኩነታት ግብጺ ፈረስ ፈርዖንያ ንዖም ዝለኣኻ በቕሊ ድማ ኤርትራ እያ ነዙይ ክብሉ ጉለት ብሔርን ሃይማኖት የጽንዑዮም ባንዳታት ውሽጢ ዓዲ ድማ መርዚ ፋይናንስ ብኣዳን ብምስታይ ኣብ መገዛ ወገኖም ሓዊ ጎንፅን ምጥርጣርን ከም ዝውልዑ ጀነራል አለምሸት ደግፌ ይገልጹ በሰሜን በቲፒኤልኤፍ አክራሪ አመራሮች በኩል ይምጣ በአማራ ፋኖ በሚባሉ አክራሪ በአክራርቲ ኃይል ሰሜን ሕወሓት አመራርሓታት ይምጻ ወይ ድማ ብፋኖ ብሽምሸኔውን ዝንቀሳቀሱ አክራርቲ መብዛሕትኦም ኣብ ሃገርና ዝተሳለጡ ነገራት ሰላም ኢትዮጵያን ምዝራጊ ዕላማኦም አነ ዘይመርሓ ኢትዮጵያን ዓያ ይጠቅመንን ብዝብል ሓሳብ ዕላማ ንምዝራግን ዕቤታን ምቁራጽን ኣብ ጸገም ንምእታውዮም ዝሰርሑ ዘለዉ ህዝቢ ኢትዮጵያ ሕቶ በሪ ባሕሪ ሕቶ ምቾት እንተይኮነ ጉዳይ ህልውና ምዃኑ ይፈልጥ እዩ ነዙይ እስትራቴጂ ጥፍኣት ክከላኸል ዝኽእል ጽዕንቶ ወጻኢ ብማገሩ ብምጽዋር ጥራይ እንተኾነ ኣብ ውሽጢ ዘሎ ኣተሓሳስባ ባንዳነት ብምትሕባር ብዝበሰለ መንገዲ ምዕጻው እንትኽእል እዩ زين عداقا مقداير إثيوبيا ناي 2026 ناي اسيا صعنت لوجيستكسن سنسلت قربن بلوص ناي اير صعنت مغعزي افريكا تباهيلو تشلم خوينو اغلغلو صعنت مقداير كارغو إثيوبيا زي حزوز شلمات كركب زخاله اب تعودي بزلو مداركتي اكلاتن عماويلن بستوهابه لعل دمصيو زي عاوت زي ات مقداير عالم لخاو درجو زحلو مسرته لمعات استراتيجيكاو محزنتن بفطره تدغفو ناي لوجيستكس مفتحتات المسفح زكايدو زلو قصالي موال نواي ويم انفستمنت بنصور زرئي مخان تغليصو مقداير إثيوبيا عالم الخو سنسلتات قرب بمتنخارن اب زفلالي احغورات زركبو ناي نغدي تكالات حد حد بمتأسرن زصوتو زلو لعل ترا بزبلص اطناخيرو قرصل مخانو نافليتو
تمقد أير نخلهم مشاركتو عماويلون نزيو تسيت زين كمس ليتن قطر نزدخمو ما سارحتو كلهم مسقانو أقربهم أموداتا زينو تساي إيران كاب حزين دحراي كتنبرنيا كبلو بريزيدنت دونالد ترامب أتنكقم تي سممع مقراص تخصي أب حدقا دحر مئتاو بريزيدنت أمريكا دونالد ترامب إيران دقيم أي كتنبرنيا كبلو كم زتحنيو تقليتم إيران أن أمريكا نتسممع مقراص تخصي بمفراسنا نحد حدن متقعت دحر مسنزارن نحد حدن كسنازران ككاسسان مسنحن كتسيلنا اللوع بريزيدنت دونالد ترامب تنهاجرات نتسمع كاب زفصما وحدات معلتات ندحار ماخلاي كوماند أمريكا بتهران حيالو علامات كم زوقع فليتهم نتمتقعتي سنزرتلو مخنيات دما إيران نتسمع زتحس تكبار بمفصما مخونو قليتهم ترامب بتروز سوشال ميديا زقاو حو ملختي إيران فصما كي تمهار زي تخيل هاجري ايلم تهران نتيناي سممع كاب مفراس انت زي تقود طيبام كاب زين دحار اي كتنبرنيا كبلو تحنيهم إيران بوجنا أمريكا نتسمع بمفراسة بيوردانوس بحرين كويت نابزركو وتهدرا ومدبرات أمريكا متقعتي كم سنزرت أفليتام كرة تغطلتي زينا مسنادوتاتنا قدمي مزامنا كندغنتاتنا كنزخاخركم إثيوبيا بقرن أفريقيا زلواجو استراتيجيكاوي كمنان تسمعنتن أب صنع سرتن مسرات زوادد سراحة دحنت كم زدلي تقلتو وجل حوحات مس شعبية بمتمار كيناتنا مخفات مدلاونا قبر مخانو تحبيرو إيران كاب حزين دحار أي كتنبرنيا كبلو بريزيدنت دونالد ترامب هتنققا كرة ملكتين لومي سنبت عسران حدن سنة كلتشحن عصر شمنتنا عم تمرد كثر ساعات شعتنا وكم زحرني مع انتينا يتبتبنيا زي كت كتاتلو تنحكم مسنيرو مثلهم كتالكم مسجن جيتاتشو علوم اسم الله سوما يستديو حبيركم نيرا ببزنكم مستر لواتنا سنة كسنة لكم تمنى